السلام علیکم۔ آج کا ہمارا سبق ہے تشدید کی مشق۔ عین دال زبر عد، دال زبر د، عد، دال زبر د، عدد، وقفا، عدد۔ قاف دال زبر قد، دال زبر د، قد، را زبر قدر، وقفا، قدر۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ عدد وقفا عدد، قدر وقفا قدر۔ تا زبر تا، نون فا زبر نف، فا زبر فا، تنفى، سين زبر سا، تنفس، وقفا، تنفس، برز، وقفا، برز، إياك، وقفا، إياك، يدع، وقفا، يدع، سامري، وقفا، سامري، بيدي، وقفا، بيدي، فتولى، وقفا، فتول، حمزہ زبر أ، عين دال زبر عد، دال زبر د، أعد، وقفا، أعد، عشية، وقفا، عشية، تھوڑا سا مختصر کریں گے۔ تولى، وقفا، تولى، أنا أقل، وقفا، أنا أقل، عليون، وقفا، عليون، عليين، وقفا، عليين، لجي، وقفا، لجي، وعربي، وقفا، وعربي، وحقت، وقفا، وحقت، وعدده، وقفا، وعدده، زوجت، وقفا، زوجت، سجرت، وقفا، سجرت، میم نون زیر من، ها لام زبر هل، من هل، حمزہ زبر أ، من هل ذال لام زبر ذل، لام زبر له، من هل أذل، وقفا، من هل أذل، أين المفر، وقفا، أين المفر۔ امید ہے کہ آپ کو آج کا سبق سمجھ میں آیا۔